کوں میری طرفوں عید دیاں ڈھیک ڈھیک مبارخاں تھی ڳیاں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ جیویں کہ پاکستان دے وی کہیں کہیں شہراں دے وچ عید تھئی ہے، ݙو صوبیاں دے وچ عید اڄ پاکستان دے ݙو صوبے جیڑھے خیبر پختونخوا، بلوچستان دے مختلف شہراں دے وچ عید نماز اڄ ادا کیتی نے۔ جیڑھے دوست عید نماز پڑھی نے پاکستان والے کوں عید مبارک تھی ڳئی۔ تے بقایا جیڑھے سارے غیر ملک والے دوست ہن، دبئی، سعودی یا ٻیا جتھاں جتھاں رہندے پئن، انہیں کوں وی عید دیاں ڈھگ ڈھگ مبارخیاں تھی ڳیاں تے روزے دیاں وی مبارخاں تھی ڳیاں، تراویح دیاں وی۔ اور ساݙی عید سویرے وے، اساں سویرے عید نماز پڑھسوں۔ اور اڄ ساݙا آخری روزہ ہا۔ تے جنہیں دوستیں بھراویں ایں ماہ رمضان دے وچ چنڳے کم کیتن، نیک کم کیتن، اللہ تعالیٰ انہیں دے قبول فرماوے۔ جنہیں دوستیں روزے رکھین، نفلیں پڑھین، جتنا جتنا نیک کم کیتے نے، اللہ تعالیٰ ساریاں دی اپݨی بارگاہ دے وچ قبول تے منظور فرماوے۔ تے دعا کریسو کہ موسم فٹ رہ ونڄے دوستو، سویرے ساݙی عید ہے، موسم اگر صحیح رہ ڳیا تاں عید ٹھیک منیسی، نہ تہاکوں پتہ ہے ساݙے علاقے دے وچ گرمی زیادہ ہوندی ہے، گرمی دی وجہ کنے پچھے ول لوگ عید اتنا طریقے نال انجوائے نہیں کر سڳدے۔ تے اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ انشاءاللہ سویرے دی ویڈیو بݨیسوں اور ویڈیو اپلوڈ کریسوں، جیڑھا جیڑھا عید دا نظام ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ تے وسدے رہو دوستو، کمال محبت ہن۔ سارے دوستاں کوں چھوٹی جئی گزارش ہے کہ ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کر کے نال کمنٹ وی کریسو تے اپݨے محبتیں دا وی ݙیسو ثبوت۔